أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولسوف يعطيك ربك فترضى. صدق الله العلي العظيم. وبلغنا رسوله النبي الأمي الصادق الأمين. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. सभई साथी दिल जी मोहब्बत सां बआवाज़ बुलंद दुरूद शरीफ पढ़ो। अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैत अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकत अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। काबिल एहतराम उलमाए किराम, इंतिहाई ज़ी क़दर ज़ी वक़ार साथियों, मुंहिंजा मुहतरम दोस्तों, भाइरो ऐं बुज़ुर्गो, तव्हां असांजो हिन इलाइक़े टंडो मीर हसन जे अंदरि हिन अज़ीम शान सालाना ख़त्म नबूवत कॉन्फ्रेंस में बिरादर मुकर्रम व मुहतरम हाफिज इमरान मुस्तफ़ा मस्तोई साहब जन जी दावत रात जे हिन पहर में अल्लाह जे पाक क़ुरान जी महफ़िल में यकीनन महज़ अल्लाह रब्बुल इज़्ज़त खे राज़ी करण जी नीयत सां गॾु थिया आहियूं। दुआ है त परवरदिगार तव्हां ऐं असांजी हिन हाज़िरीअ खे मंज़ूर व मक़बूल फरमाए। काफ़ी टाइम खां प्रोग्राम हले पियो, काफ़ी उलमाए किराम जा बयानात थी गुज़रिया, नात खान हज़रात जा हमदिया ऐं नातिया कलाम अव्हां समाअत फरमाया। मां बि कोशिश कयां थो त मुख़्तसर खां मुख़्तसर वक़्त में चंद ॻाल्हियूं अव्हां जे साम्हूं पेश कयां। दुआ है त अल्लाह तबारक व तआला मूंखे सही सम्झाइण, अव्हां खे सही सम्झण, असां सभिनी खे तमामु ॻाल्हियुनि जे मथां अमल करण जी तौफ़ीक़ नसीब फरमाए। क़ुरान पाक जी हिकिड़ी आयत मां अव्हां जे साम्हूं तिलावत कयमि। रब तो फरमाए वल सौफ युअतीक रब्बुक फतरज़ा। मुंहिंजा महबूब मां अल्लाह तोखे एतिरो अता कंदुमि, एतिरो अता कंदुमि, एतिरो अता कंदुमि जो मुंहिंजा महबूब तूं मां अल्लाह खां राज़ी थी वेंदे। मां साथियुनि खे पंहिंजनि इज्तिमात, बयानात ऐं तकरीरुनि में चवंदो आहियां, मां चयो असां जॾहिं हुज़ूर जे शान ते नज़र था कयूं, मान ते नज़र था कयूं, मर्तबे ते नज़र था कयूं, फ़ज़ीलत ते नज़र था कयूं, त अल्लाह जो कसम रब पंहिंजे महबूब खे शान उहो अता कयो जो सॼी काइनात मदीने जे मीर जे चपलनि जे हेठां आहे। ۽ آمنه جو لال سڀ کان مٿي آ. مان چيم محبت هڪڙي اها آهي جيڪا اڄڪلهه اسان دعويٰ ڪيون ٿا ته اسان جي حضور سان محبت آ. ۽ هڪڙي محبت اها آهي جيڪا 1400 سال پهريان حضرات صحابه ڪرام مديني جي مير سان ڪري ڏيکاري هئي. صحابه پنهنجو تن، پنهنجو من، پنهنجو ڌن آقا جي قدمن تان قربان ڪري ڇڏيو الله جو قسم! جيڪڏهن ابو مديني جي مير جو گستاخا صحابه ڇڏيو، اولاد حضور جي گستاخا صحابه ڇڏي، گهر واري حضور جي گستاخا صحابه ڇڏي، علائقي ۾ جيڪڏهن ڪي حضور جا گستاخ رهن ٿا، صحابه هجرت ڪري محبت جا اعليٰ مثال قائم ڪيا پر صحابه سيکاريو ته مديني جي مير سان محبت هيئن ڪبي آ. جاڳو ٿا ته سبحان الله چوندا هلو. ها مڃيان ٿو ته ضرور توهان يا عصر کان ويٺا هوندؤ يا مغرب کان سبحان الله چئي چئي توهان ڏاڍو ٿڪجي پيا هوندؤ يا ته ٻه ٽي واعظ به توهان ڪيا هوندا. سفر الڳ ڪيا هوندؤ، جماعت جا مسئلا الڳ ڪيا هوندؤ، سئو ڏيڍ سئو فونن تي الڳ ڳالهايو هوندؤ ڏينهن ۾. مون کي توهان جي ٿڪاوٽ جو احساس آهي پر خبر آهي نه مان به مختصر وقت ۾ پنهنجي عنوان کي اڪلايان ٿو، مان ڏي توجهه ڪجانء. مڪي جي ڌرتي هئي. سائين جن مڪي جي ٻاهران اسلام جو ابتدائي زمانو آ. مڪي جي پهاڙي تي چڙهي آيا، پهاڙي جي چوٽي تي چڙهي آيا ۽ منهنجي آقا مڪي وارن کي سڏيو. يا صباح، يا صباح اهو لفظ هو، ڪنهن ڳالهه کان مڪي کي خطرو هوندو ڪو نه ڪو پهاڙي جي چوٽي تي وڃي مڪي وارن کي ان لفظ سان پڪاريندو هو، سڏيندو هو. الله اڪبر! منهنجي آقا به ساڳيا لفظ چيا، يا صباح! يا صباح! مڪي وارا نڪري آيا، پهاڙيء جي هيٺان گڏ ٿيا، مان ڏي توجهه ڪجانء، منهنجي آقا کي چئو، سائين خير ته آهي، توهان سڏيو، خير ته آهي، ڇا مسئلو آ، ڇا ڳالهه آ، توجهه ڪجو مسلمانو! منهنجي آقا انهن کي فرمايو، مان توهان جي درميان 40 سال پنهنجي زندگي گذاري آ، مون کي ٻڌايو ته سهي، توهان مان کي ڪيئن ڏٺو آ، مان ڪيئن آهان؟ الله اڪبر! مڪي وارا چوڻ لڳا، ما جربنا عليک ڪذبا، الله اڪبر! سائين توهان جا اخلاق به اعليٰ، ڪردار به اعليٰ، گفتار به اعليٰ، سائين توهان امين، امانتدار، سچار، صادق، وفادار، ما جربنا عليک ڪذبا، سائين ڪوڙ ته وڏي ڳالهه آ، اسان توهان جي زندگيء ۾ ڪڏهن توهان کي ڪوڙ جي ويجهو به ناهي ڏٺو. سبحان الله چوندا هلندو مون کي ڳالهائڻ ۾ آساني ٿيندي مان اڳتي وڌندو هلندم انشاء الله. الله اڪبر. جڏهن مڪي وارن اهي لفظ چيا نه ما جربنا عليک ڪذبا منهنجي سائين ڇا فرمايو توجه ڪجانء منهنجي سائين فرمايو. قولوا لا اله الا الله تفلحوا. او مڪي وارو ٻڌو ته مان الله جو پيغام کڻي آيو آهان، الله جو ڄاپو کڻي آيو آهان، قرآن جو پيغام کڻي آيو آهان، قرآن جي صدا کڻي آيو آهان، لا اله الا الله، او مڪي وارو توهان بتن جي عبادت ٿا ڪيو نه، بتن جو سجدو ٿا ڪيو نه، ڪڏهن لات جي سامهون جهڪيا پيا هو، ڪڏهن منات جي سامهون جهڪيا پيا هو، ڪڏهن عزيٰ جي سامهون جهڪيا پيا هو، ڪڏهن هبل جي سامهون جهڪيا پيا هو، او مڪي وارو! هي ڪعبة الله جي اندر 360 توهان بت رکيو، صفا مروي جي اندر هي بت ڀريا پيا آهن، او مڪي وارو! اهي بت عبادت جي لائق ناهن، اهي بت سجدي جي لائق ناهن، اهي بت حاجت روا ناهن، اهي بت مشڪل ڪشا ناهن، او مڪي وارو! عبادت جي لائق اڪيلو الله آ، حاجت روا اڪيلو الله آ، مشڪل ڪشا اڪيلو الله آ، هر جڳهه تي موجود اڪيلو الله آ، واجب الوجود اڪيلو الله آ، علام الغيوب اڪيلو الله آ، آسمانن کي. خلقڻ وارو اڪيلو الله، زمينن کي وڇائڻ وارو اڪيلو الله، سج کي روشني ڏيڻ وارو اڪيلو الله، چنڊ کي چانڊوڪي ڏيڻ وارو اڪيلو الله، ستارن کي نور ڏيڻ وارو اڪيلو الله، هوائن کي خلقڻ وارو اڪيلو الله، پهاڙن کي خلقڻ وارو اڪيلو الله، ريگستانن کي خلقڻ وارو اڪيلو الله، اناجن کي خلقڻ وارو اڪيلو الله، ميون کي خلقڻ وارو اڪيلو الله، فروٽن کي خلقڻ وارو اڪيلو الله، سمنڊن کي خلقڻ وارو اڪيلو الله، درياهن کي خلقڻ وارو اڪيلو الله، جانورن ۽ درندن کي پيدا ڪرڻ وارو اڪيلو الله، پکين ۽ پرندن کي پيدا ڪرڻ وارو اڪيلو الله، انسانن کي خلقڻ وارو اڪيلو الله، جنن کي خلقڻ وارو اڪيلو الله، فرشتن کي خلقڻ وارو اڪيلو الله. رب ڪلام مقدس ۾ آوازو ڏنو چئي ٿو قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يڪن له ڪفوا احد. چئو نه سبحان الله. الله جو قسم ڪم و پيش الله جا 1,24,000 نبي آيا، حضرت آدم صفي الله آيو پيغام کڻي آيو لا اله الا الله، حضرت نوح نجي الله آيو پيغام کڻي آيو لا اله الا الله، حضرت ابراهيم خليل الله آيو پيغام کڻي آيو لا اله الا الله، حضرت اسماعيل ذبيح الله آيو پيغام کڻي آيو لا اله الا الله، حضرت يوسف صديق الله آيو پيغام کڻي آيو لا اله الا الله، حضرت داؤد خليفة الله آيو پيغام کڻي آيو لا اله الا الله، حضرت زڪريا آيو، حضرت يحيٰ آيو، حضرت يعقوب آيو، حضرت ايوب آيو، حضرت سليمان آيو، حضرت يوسف آيو پيغام کڻي آيا لا اله الا الله، حضرت موسيٰ ڪليم الله آيو پيغام کڻي آيو لا اله الا الله، حضرت عيسيٰ روح الله آيو پيغام کڻي آيو لا اله الا الله، جڏهن مديني جو مير آيو، آمنه جو لال آيو، هي نبين جو سردار نبي، هي رسولن جو پڳدار نبي، هي ڪائنات جو مهدار نبي، هي الله جو دلبر، هي نبين جو افسر، هي شافع محشر، هي ساقي ڪوثر، هي بلند ۽ بالا قدر، هي رحمت جو سمندر، الله جو قسم وڏا وڏا امتحان آيا، ڪڏهن منهنجي سائين جي رستي ۾ ڪنڊا وڇايا ويا، منهنجي آقا برداشت ڪيا، پر زبان تي پيغام لا اله الا الله، ڪڏهن منهنجي سائين جي پاڪ بدن جي مٿان ڪچرا اڇلايا ويا، منهنجي آقا برداشت ڪيا، پر زبان تي پيغام لا اله الا الله، ڪڏهن جناب ابوبڪر صديق کي ڪعبة الله جي دروازي تي مار ڏني وئي، منهنجي آقا برداشت ڪيو، زبان تي پيغام لا اله الا الله، ڪڏهن حضرت عثمان کي رسن ۾ جڪڙيو ويو، منهنجي آقا برداشت ڪيو، زبان تي پيغام لا اله الا الله، ڪڏهن حضرت بلال کي تتل ريت تي ڪيليو ويو، منهنجي آقا برداشت ڪيو، پر زبان تي پيغام لا اله الا الله، ڪڏهن حضرت سميه کي ٻن ٽڪڙن ۾ تقسيم ڪيو ويو، منهنجي آقا برداشت ڪيو، زبان تي پيغام لا اله الا الله، ڪڏهن منهنجي سائين جي نياڻين کي طلاقون ڏنيون ويون، منهنجي آقا برداشت ڪيو، زبان تي پيغام لا اله الا الله، ڪڏهن منهنجي آقا جي نياڻي کي ڏاچيء کان هيٺ ڪيرايو ويو، حمل ضايع ٿي ويو، فوت ٿي وئي، منهنجي آقا برداشت ڪيو، پر زبان تي پيغام لا اله الا الله. توجه ڪجانء، منهنجو آقا مڪي ۾ زبان تي پيغام لا اله الا الله، منهنجو آقا مديني ۾ زبان تي پيغام لا اله الا الله، منهنجو آقا بدر ۾ زبان تي پيغام لا اله الا الله، منهنجو آقا احد ۾ زبان تي پيغام لا اله الا الله، منهنجو آقا خندق ۾ زبان تي پيغام لا اله الا الله، منهنجو آقا خيبر ۾ زبان تي پيغام لا اله الا. الا الله منهنجو آقا تبوڪ ۾ زبان تي پيغام لا اله الا الله ٻنهي جهانن جو سردار طائف جي واديء ۾ پر زبان تي پيغام لا اله الا الله. نعري تڪبير عظمت مصطفيٰ شان مصطفيٰ مقام مصطفيٰ. ماشاءالله مجموعو تمام وڏو مان نٿو چوان ته توهان سکر تائين آواز پڄايو پياري واهه تائين پڄايو يا روهڙي شهر تائين پڄايو پر گهٽ ۾ گهٽ حضور جي ديوانن پروانن مستانن عاشقن پيار ڪرڻ وارن جو آواز منهنجي ڪنن تائين ضرور پڄي نعرو هڻو به مجاهدن وانگر جواب به مجاهدن وانگر اچڻ. نعري تڪبير عظمت مصطفيٰ شان رسالت ختم نبوت عظمت مصطفيٰ مقام مصطفيٰ شان صحابه علماء حق علماء ديوبند. الله اڪبر ڪبيرا منهنجو آقا طائف جي وادي ۾ توجه ڪجانء پٿرا ڪيو سڄو جسم رت ۾ ڳاڙهو ڪپڙا رت ۾ ڳاڙها نعلين مبارڪ خون سان ڀرجي ويا منهنجي آقا برداشت ڪيو توجه ڪجو مسلمانو پر منهنجي آقا امت سان بي وفائي نه ڪئي منهنجي آقا وري به امت سان وفاداري ڪئي. سبحان الله چئو ته مان اڳتي وڌان نه. اما عائشه سائڻ فرمائي ٿي الله اڪبر. چي سائين جن هڪڙي ڏهاڙي منهنجي حجري ۾ آيا. ابا انهن کي سنڀاليو يارن کي. او ڇوڪرا. خير آ خير آ. ورهائي کائو ورهائي کائو وڙهو نه. اما عائشه سائڻ فرمائي ٿي هڪڙي ڏهاڙي ٻنهي جهانن جا سردار مان عائشه جي حجري ۾ آيا توجه ڪجانء چي جڏهن منهنجي نظر منهنجي نگاهه. سائين جن جي چهري انور تي پئي مان ڏٺم ته سائين جن جي چهري تي مرڪ هي. ڏاڍيان ٿا چئو سبحان الله. ٽنڊي مير حسن وارا جڏهن منهنجي آقا جي چهري تي مرڪ ايندي هئي نه الله جو قسم ڪائنات جو پروردگار جنت جا اٺئي ڦاٽڪ کولرائي ڇڏيندو هو. اما عائشه سائڻ فرمائي ٿي دل ۾ خيال آيو اڄ آقا خوش آ چهري تي مرڪ هي. مان آقا جي خدمت ۾ وڃان. ڪو عرض ڪيان ڪا گذارش ڪيان. الله اڪبر آقا جي خدمت ۾ توجه ڪجانء منهنجي آقا جي خدمت ۾ آئي امي سيڻ فرمايو آقا ننڍڙو عرض آ گذارش آ قبول پئي منهنجي آقا فرمايو عائشه چئو ڇا ٿي چئين چيائين سائين منهنجي دل ٿي چئي اڄ توهان پنهنجا رحمت وارا هٿڙا ته کڻو سائين مان عائشه جي لاء ڪائنات جي الله کان ڪا دعا ته گهرو. تو به ويندو آ نه شاگرد استاد جي واهه سائين دعا ته گهرو منهنجي لاء. ائين نه سائين. مريد مرشد ڏي سائين هٿڙا ته کڻو. اهو مشهور آ نه واقعو. هڪڙو مريد آيو مرشد وٽ چيائين سائين مون لاء دعا ته گهر الله سائين مون کي اولاد ڏي. مرشد دعا ڪئي الله هن کي اولاد ڏي. وري مهينو گذريو وري آيو سائين دعا گهرو الله اولاد ڏي. وري مرشد دعا ڪئي الله هن کي اولاد ڏي. وري دعا. وري ٽيون مهينو گذريو وري بيٺو سائين دعا گهرو الله مون کي اولاد ڏي. چي پٽ شاديء کي گهڻو وقت ٿيو اٿئي؟ چي سائين شادي اڃا ڪئي ڪونهي. اوهان سمجهو ٿا شادي اڃا چي الله جا ٻانها جڏهن شادي ڪئي ڪونه اٿئي ته پوء پٽ جو ڪر پهرين شادي ته ڪر نه الله جا ٻانها اب ڳالهه سمجهو ٿا نه ماري توجه ڪجي اما عائشه صديقه طاهره عابده زاهده ام المؤمنين فيفي ڪائنات مريم اسلام مومنن جي اما مومنن جي اما مومنن جي اما تنهنجي اما منهنجي اما اسان جي اما اما عائشه سائڻ فرمائي ٿي مان مديني جي مير آمنه جي لال جي خدمت ۾ آيان فداک ابي و امي يا رسول الله صلي الله عليه وسلم او منهنجا سائين منهنجو ابو توهان تي قربان منهنجي اما توهان تي قربان سائين ننڍڙو عرض آ گذارش آ گذارش قبول پئي منهنجي آقا فرمايو عائشه چئه ڇا ٿي چئه چئي ٿي سائين مهرباني ڪيو نه پنهنجا رحمت وارا هٿڙا ته کڻو سائين ڪائنات جي الله کان مان عائشه جي لاء ڪا دعا ته گهرو توجه ڪجانء ٽنڊي. الحسن وارو منهنجي سائين پنهنجي رحمت وارا هٿڙا کنيا، او منهنجا ڪريم الله، او منهنجا رحيم الله، او منهنجا حنان الله، او منهنجا منان الله، او منهنجا واسع المغفره الله، او منهنجا الله منهنجي عائشه جي اڳين گناهن کي معاف ڪجو، او منهنجا الله منهنجي عائشه جي پوين گناهن کي معاف ڪجانء، او منهنجا الله اهي گناهه جيڪا منهنجي عائشه کان ڄاڻي واڻي ٿي ويا، او منهنجا الله انهن کي معاف ڪجانء، او منهنجا الله اهي گناهه جيڪا منهنجي عائشه کان اڻ ڄاڻ ۾ ٿي ويا، او منهنجا الله انهن کي معاف ڪجانء. منهنجي آقا دعا کي ختم ڪيو، جڏهن منهنجي سائين جي رحمت واري نگاهه اما عائشه جي چهري تي پئي، اما عائشه مرڪي پئي، ٻهڪي پئي، چهري تي خوشي هئي. منهنجي آقا فرمايو، عائشه خير ته آهي، خوش ڇو ٿي ٿئين؟ تنهنجي چهري تي مرڪ ڇو آ؟ تنهنجي چهري تي خوشي ڇو آ؟ منهنجي امي سائڻ فرمايو، او منهنجا سائين ههڙي دعا گهري اٿس، سائين ان دعا جي ڪري مان عائشه ڏاڍو خوش آهان، ڏاڍو خوش آهان، ڏاڍو خوش آهان. توجه ڪجانء ٽنڊي مير حسن وارا، تنهنجو ايمان تازو ٿي پوندو. منهنجي سائين فرمايو، عائشه هن دعا جي ڪري خوش ٿي ٿئي. ها منهنجا آقا هن دعا جي ڪري خوش ٿي ٿيا. منهنجي آقا فرمايو، عائشه مان محمد ڪريم کي الله جي عزت جو قسم آ، الله جي عظمت جو قسم آ، الله جي جلال جو قسم آ، الله جي ڪبريائي جو قسم آ، عائشه مان محمد ڪريم پنهنجي هر نماز کان پوء پنهنجي امت جي لاء ڪائنات جي الله کان اها ئي دعا گهرندو آهيان. الله اڪبر عائشه تون ان دعا جي ڪري خوش ٿي ٿئين نه؟ مان محمد ڪريم پنهنجي هر نماز کان پوء پنهنجي امت جي لاء رب کان اها اها دعا گهرندو آهيان. الله اڪبر ڪبيرا. مان ساٿين کي چوندو آهيان الله جو قسم هڪڙا مڪي جا مشرڪ ها. ابا توجه آهي. اهي ڊائريڪٽ حضور کي چون پيا، ڊائريڪٽ ڇا پيا چون؟ چون پيا تون الله جو سچو نبي آن اسان نٿا مڃون. تون چئين ٿو مان الله جو سچو نبي آهيان نه، اسان نه ٿا مڃون، تون هاڻي هيئن ڪر. پنهنجي الله کي چئو ته تنهنجو الله اسان جي مٿان عذاب نازل ڪري. حضور ته رحمت للعالمين هو نه. منهنجو سائين ته سراپا رحمت هو نه، پنهنجن جي لاء رحمت، پراين جي لاء رحمت، دوستن جي لاء رحمت، دشمنن جي لاء رحمت، سڄڻن جي لاء رحمت، ويرين جي لاء به رحمت. آهي ڪو سبحان الله چوڻ وارو؟ الله جو قسم مان بارها چيو آ منهنجو آقا سراپا رحمت به هو ته ٽنڊي مير حسن وارا منهنجو آقا سراپا خوشبو به هو. منهنجي آقا ته برداشت ڪيو. مڪي وارن ڏاڍا ظلم ڪيا، منهنجي آقا برداشت ڪيو. الله اڪبر ڀلا اڳتي پوء ٿو وڌان. منهنجي دل چئي ٿي ته مان پنهنجي آقا کي ٻه لفظ خراج عقيدت جا پيش ڪري پوء اڳتي وڌان، پر توهان جي محبت ۾ جيڪڏهن محبت سان ويٺا هو ته مان ٻه لفظ چوان. ابا محبت سان ويٺا هو انشاء الله. توجه سان. محمد مصطفيٰ خوشبو. هي ان ڪي هر ادا خوشبو محمد مصطفيٰ خوشبو هي ان ڪي هر ادا خوشبو نبي ڪي گفتگو خوشبو هي پاڪيزه نگاه خوشبو. نبي ڪا اسم خوشبو هي نبي ڪا جسم خوشبو هي نبي ڪا اسم خوشبو هي نبي ڪا جسم خوشبو هي مهڪي والليل زلفون ڪي مهڪي والليل زلفون ڪي مهڪي والليل زلفون ڪي تو چهرا والضحيٰ خوشبو. سبحان الله چئو ته ٻڌندو هلان نه. الله جو اڄ فرشتا ويٺا هوندا اڄ توهان جي محبت نوٽ ڪندا. ۽ آقا جي روضي ۾ پڄائيندا. سائين توهان جا جانثار، وفادار، سچا يار، عشق ڪرڻ وارا، محبت ڪرڻ وارا، پيار ڪرڻ وارا اڄ ٽنڊي مير حسن ۾ توهان جي ختم نبوت جي عنوان سان منعقد ٿيل جلسي ۾ توهان جو شان به ٻڌن پيا، مان به ٻڌن پيا، مرتبو به ٻڌن پيا، فضيلت به ٻڌن پيا، سائين ٻڌن به پيا، ٺرن به پيا. ڏاڍا ڏاڍا چئو نه سبحان الله الله اڪبر. محمد ۾ هين دو ميمي جنهين دو بار لب چومي محمد ۾ هين دو ميمي جنهين دو بار لب چومي زبان پر جب ڀي نام آئي زبان پر جب ڀي نام آئي زبان پر جب ڀي نام آئي زبان خوشبو گلا خوشبو زبان پر جب ڀي نام آئي زبان خوشبو گلا خوشبو صحابه ۾ رکي خوشبو نبي ڪي آل ۾ خوشبو. هي اسان علماء حق علماء ديوبند جا پوئلڳ هون. ابا توجه آهي نه؟ اسان جيئن مديني جي مير جي ختم نبوت جو تحفظ ڪندا هون بلڪل اوڙي طرح اسان حضور جي صحابه جي ناموس جي جنگ به وڙهندا هون. سبحان الله چئو نه يار. خدا جو قسم ڪو حضور جي شان ۾ گستاخي ڪري ته به برداشت نه ڪنداسي ڪو حضور جي صحابه جي شان ۾ بد ڪلامي ڪري ته به برداشت ڪونه ڪنداسي. مان ساٿين کي چوندو آهيان. مون کي ڪنهن ساٿي مان بارها بيان ڪئي ڪنهن ساٿي وڊيو ڪلپ موڪلي ان ۾ هڪڙو شيعن جو ڪو رهنما هو تقرير پيو ڪري ان تقرير ۾ چيائين ته مان انهن سنين کان پڇان ٿو مون کي ابوبڪر جو ايمان ته ڏيکاريو. ابا توجه آهي مان سنين کان پڇان ٿو مون کي ابوبڪر جو ايمان ته ڏيکاريو. الله اڪبر ڪبيرا ڪنهن ساٿي ڪلپ مون ڏي موڪلي مان ان کي چيم الله جا ٻانها تنهنجي ايتري وقعت، اوقات، حيثيت ئي ناهي جو تون مون کان سيدنا ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه خليفه بلا فصل، جانثار، وفادار، محافظ ختم نبوت جو ايمان پڇين يا مان توکي سهڻي ابوبڪر صديق جو ايمان ٻڌايان. سبحان الله چئو ته توکي جملو ڏيان. مان چيومانس هلي آ گڏجي ڪري سهڻي علي کي تون به مڃين ٿو مان به مڃان سهڻي علي وٽ ٿا هلون. يا علي ٻڌايو ته سهي سهڻي ابوبڪر جو ايمان ڇاهي؟ توکي مرشد علي ٻڌائيندو ته حضور جي پاڪ زندگيء ۾ آ حضور جي پاڪ زندگيء ۾ حضور جي مسجد مسجد نبوي آ حضور جي پاڪ زندگيء ۾ مسجد نبوي جو مصلو آمنه جي لال جو مصلو آ حضور جي پاڪ زندگيء ۾ ان مصلي جو امام سهڻو ابوبڪر صديق بڻيو بيٺو آ صحابه صفن ۾ مقتدي بڻيا بيٺا آهن، منهنجو مرشد علي به پهرين صف جو مقتدي بڻيو بيٺو آ، نماز جو وقت ٿي ويو، صحابه نماز جي نيت ڪئي، نيت ٿا ڪن فرض نماز جي، پڙهون ٿا واسطي الله تعالي جي منهن ڪعبة الله شريف ڏي، منهنجي سهڻي علي جا لفظ چئي ٿو پويان ابوبڪر امام جي. نعري تڪبير عظمت مصطفيٰ شان صحابه ڪردار صحابه گفتار صحابه. منهنجم سهڻي عليء ته چيو ته مان ابوبڪر کي امام به مڃان ٿو، اول به مڃان ٿو. ابا توجه آهي؟ جو معلوم ٿيو ته سهڻي عليء کي ڪوئي اعتراض نه هو، اعتراض توکي آ، توکي، توکي. وري توجه ڪجانء، شاعر ڇا ٿو چئي؟ چئي ٿو صحابه ۾ رکي خوشبو. نبي ڪي آل ۾ خوشبو. صحابه ۾ رکي خوشبو. نبي ڪي آل ۾ خوشبو. ابا اڳتي چوان ناراض نه ٿيندو معنيٰ ڪاوڙجي پئو. پڪ محبت سان ويٺا هو چوان. ابوبڪر عمر عثمان. صحابه جا ديوانا گڏجي ته چئو سبحان الله. ابوبڪر عمر عثمان ابوبڪر عمر عثمان علي المرتضيٰ خوشبو. خلافت. راشده خلافت راشده خلافت راشده. बचा रखी है सरकार ने उम्मत के लिए ताहिर। मूंखे उम्मीद आहे त अहले ज़ौक़ मुंहिंजे हिन जुमले खे ज़ाया न कंदा, सम्झजो ऐं दिलि जे फरही सां ॿुधजो, ध्यान सां ॿुधजो। बचा रखी है सरकार ने उम्मत के लिए ताहिर, बचा रखी है सरकार ने उम्मत के लिए ताहिर। जो मांगेंगे मेरे आका, जो मांगेंगे मेरे आका, जो मांगेंगे मेरे आका, हशर में वो दुआ खुशबू। जो मांगेंगे मेरे आका, हशर में वो दुआ खुशबू। चओ सल्लल्लाहु, गॾिजी चओ सल्लल्लाहु, बाआवाज़ बुलंद चओ सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाहु अकबर कबीरा। मक्के वारा छा पिया चवनि? तूं चए थो न मां अल्लाह जो सचो नबी आहियां, तोखे नथा मञूं, तवज्जो कजांइ। तूं पंहिंजे अल्लाह खे चओ, तुंहिंजो अल्लाह असांजे मथां अज़ाब नाज़िल करे। हुज़ूर त रहमतुल लिल आलमीन हो न। मुंहिंजो साईं बर्दाश्त कयो, मुंहिंजो साईं चुप रहियो, न ॻाल्हायो, लेकिन काइनात जो अल्लाह चुप न रहियो। जनाब जिब्रील आयो, वमा कान अल्लाहु लियुअज़्ज़िबहुम व अंत फीहिम। मुंहिंजा महबूब, तोखे चवनि था त अल्लाह खे जो अज़ाब मोकिले न, मुंहिंजा महबूब, अज़ाब न ईंदो, कहर न ईंदो, ॾमर न ईंदो। मुंहिंजा महबूब, इन्हनि खे ॿुधाए, अज़ाब न ईंदो। छाजे करे? तवज्जो कजो। व अंत फीहिम, छो त मुंहिंजा महबूब, तूं पाण इन्हनि जे दरमियान मौजूद आहीं। साथियुनि खे चवंदो आहियां, अॼु असांजा पिरकार बि चङा कोन्हनि। अल्लाह जो कसम, न नमाज़, न रोज़ो, न हज, न ज़कात, सच वियो, कूड़ी कूड़, हा साईं, हसद, साड़, गिला, ग़ीबत, तवज्जो आहे, नाप तोल में कमी, ब्याज, शराब, ज़िना, कोई भी गुनाह खणो, ही उम्मत भरी पई आहे, भरी पई आहे। अल्लाह जो कसम, ॼण अॼु बि असां अल्लाह जे अज़ाब खे दावत था ॾियूं, पर बचा छो पियो हो? इन क़ुरान जी रोशनी में मां हीअं चवंदो आहियां, ॼण रब अॼु बि ईअं थो चए, वमा कान अल्लाहु लियुअज़्ज़िबहुम व अंत फीहिम। दुनिया वारो, अज़ाब न ईंदो, न ईंदो। छो? मुंहिंजो महबूब पाण त मौजूद कोन्हे, पर अॼु बि मुंहिंजे महबूब जी उम्मत में मुंहिंजे महबूब जी सुन्नत ज़िंदा है। अॼु बि नमाज़ पढ़ण वारा आहिनि, रोज़े रखण वारा आहिनि, ज़कात ॾियण वारा आहिनि। तवज्जो कजांइ। अल्लाहु अकबर कबीरा। हुज़ूर न पहाड़ी चोटी ते आयो, हुज़ूर तबलीग कई, ला इलाहा इल्लल्लाहु तुफ्लिहून। बाबा, अचो, अचो अल्लाह जे दर ते, अचो अल्लाह जे दर ते। वअंज़िर अशीरतकल अक़रबीन। मूंखे अल्लाह जो हुक्म आहे, ताके ॾिञाइण आयो आहियां जहन्नम जे बाहि खां, जहन्नम जे अज़ाब खां। अल्लाहु अकबर कबीरा। जॾहिं मुंहिंजे आका इहो पैगाम ॾिनो न, तवज्जो कजांइ, अबू लहब बि बीठो, चवण लॻो, इला कज़ा जमाअतना तब्बा लक, तूं असांखे इन जे लाइ हिते जमा कयो आहे, तूं असांखे इन ला इलाहा इल्लल्लाह जे लाइ हिते गॾु कयो आहे। इला कज़ा जमाअतना तब्बा लक, नऊज़ बिल्लाह। मुंहिंजे साईं खे चई, तूं हलाक थे। मुंहिंजे आका खे चई, नऊज़ बिल्लाह, तूं बर्बाद थे। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। माने तवज्जो कजांइ, जॾहिं ज़ुबान मां इहे लफ़्ज़ कढियई न अबू लहब, मां पहिरियां बि चई चुको आहियां, मुंहिंजो आका त रहमतुल लिल आलमीन हो न, वफ़ादारी ही न उम्मत सां। अल्लाह जो कसम, मुंहिंजो आका जाते बि उम्मत सां वफ़ादारी, मक्के में उम्मत सां वफ़ादारी, मदीने में उम्मत सां वफ़ादारी, बदर, उहुद, खंदक में उम्मत सां वफ़ादारी, खैबर, तबूक, ताइफ में उम्मत सां वफ़ादारी। रब्बे मोहम्मद जो कसम, मुंहिंजे आका जे पाक ज़िंदगीअ जो मुतालो कर। मुंहिंजो आका अल्लाह जे अर्श ते हो, पर मुंहिंजे आका जी उम्मत सां वफ़ादारी हुई। ऐं क़यामत जे ॾिहाड़े बि ॾिसंदव, ॾिसंदव। جڏهن نفسا نفسيء جو عالم هوندو هو نه، نفسا نفسي، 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 اتي منهنجي آقا جي پاڪ زبان تي هوندو امتي، امتي، امتي. حضور فرمايو نه، جڏهن جناب جبريل آيو، منهنجا محبوب، مان الله توکي ايترو ڏيندم، ايترو ڏيندم، ايترو ڏيندم، جو تون مان الله کان راضي ٿي ويندين. حضور ڇا فرمايو؟ واذا والله ما ارضيٰ وواحد من امتي في النار. جبريل منهنجي الله کي وڃي چئجانء، مان محمد ڪريم تيسين تائين توسان راضي نه ٿيندم، جيسيتائين مان محمد ڪريم تي ڪلمو پڙهڻ وارو منهنجو آخري امتي جنت ۾ داخل نه ٿو ٿي وڃي. هي حضور جو پيار آهي، اسان جو پيار ڇا آهي؟ اڄ اسان جي هن ڌرتيء تي الله جو قسم منهنجي آقا جي شان ۾ گستاخي ٿي ٿئي. اڄ ملعون، اڄ گستاخ، اڄ بيغيرت منهنجي آقا جي شان ۾ گندي غليظ زبان استعمال ٿا ڪن. مان بارها چيو آ مسلمانو اسان جي ايمان جو امتحان آ الله جو قسم. حضرت مولانا انور شاھ ڪشميري رحمة الله عليه فرمايو نه مسلمانو توهان اسان زنده هجون جيئرا هجون مسلمان زنده هجون جيئرا هجون ۽ پنهنجي آقا جي ختم نبوت جو تحفظ نه ڪري سگهون پوء ٻڌو اسان کان بهتر گهٽي ۾ گهمندڙ رولو ڪتو. ۽ جڏهن حضور جا جانثار وفادار ميدان تي نڪرن ٿا. علماء حق علماء ديوبند وارا ميدان تي نڪرن ٿا ۽ انهن کي ٻڌائين ٿا ٻڌو هيء سنڌ توهان جي پيء ڏاڏي جي جاگير ناهي سنڌ باب الاسلام آ. سنڌ ڪلهه به باب الاسلام، سنڌ اڄ به باب الاسلام ۽ انشاء الله اسان جي سنڌ قيامت جي صبح تائين باب الاسلام رهندي. آهي ڪو انشاء الله چوڻ وارو؟ ڏاڍا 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 چئو انشاء الله. الله اڪبر ڪبيرا. منهنجي قائد چيو ڇا؟ تقريرون پيون کولي ڏسو ٻڌو. ميرپورخاص جي سرزمين هئي. منهنجي قائد چيو، توهان چئو ٿا سنڌ اسان جي ريڊ لائين آ. هن سنڌ ۾ اسان کي ڌاريو نامنظور آ، پنجابي نامنظور، پشتون نامنظور، مهاجر نامنظور، بلوچ نامنظور. ٻڌو! توهان چئو ٿا سنڌ اسان جي ريڊ لائين آ، هن ۾ ڌاريو منظور ناهي. پوء ٻڌو! اسان جي ريڊ لائين محمد رسول الله آهي. پوء ٻڌو! توهان کي سنڌ ۾ ڌاريو نامنظور آ، اسان کي سنڌ ۾ محمد عربيء جو گستاخ نامنظور آ. ابا اها ڳالهه صحيح آ يا غلط آ؟ ڳالهايو صحيح آ يا غلط آ؟ هن کي وڃي ٻاهر نڪتا ٽان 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 ٽون ٽون سنڌ جو شعور سائين انسانيت انسانيت انسانيت. مان چومان ٻڌو جيڪو منهنجي آقا جي شان ۾ گستاخي ڪري نه الله جو قسم مان ان کي انسان به تسليم ڪرڻ جي لاء تيار ناهيان اهو جانور کان به وڌيڪ بدتر. ڪهڙي ڳالهه ٿو ڪري؟ ڇو ته رب پاڻ فرمايو هڪڙي گستاخ مڪي جي سرزمين تي منهنجي آقا کي چيو تون مجنون آن. حضور کي چئي تون مجنون آن. حضور ته رحمت للعالمين مون سان سائين نه ڳالهايو. الله اڪبر ڪبيرا. منهنجو آقا خاموش رهيو. رب جناب جبريل کي موڪليو ولا تطع ڪل حلاف مهين هماز مشاء بنميم مناع للخير معتد اثيم عتل بعد ذلک زنيم. قرآن جي تلاوت ڪئي آ. رب ٿو فرمائي منهنجا محبوب تون ان جي پريشاني نه ڪر، اطاعت نه ڪر، ان جو فڪر نه ڪر، اهو ڪوڙا قسم کڻڻ وارو، چغلي هڻي ڦرڻ وارو، منهنجا محبوب اهو خير جي ڪمن ۾ رڪاوٽ وجهڻ وارو، گناهن ۾ تجاوز ڪرڻ وارو. عتل بعد ذلک زنيم، رب ٿو فرمائي، مان نٿو چوان، رب ٿو چئي، منهنجا محبوب اهو نيچ ڪريل انسان، سخت مزاج انسان، منهنجا محبوب اهو حلالي پيء جو حلالي پٽ ناهي اهو حرامي ٻار آ. مان ساٿين کي چوان جيڪو منهنجي آقا جي شان ۾ گستاخي ڪري اڄ به وڃو پنهنجي حسب ۽ نسب معلوم ڪري الله جو قسم اهو حلالي نه هوندو پڪ ڄاڻو ته اهو حرامي ئي حرامي آ. ڳالهه آ صحيح سڌي منهنجو فيصلو ناهي الله جو فيصلو ها بهرحال. ابو لهب جو ان جي لاء گڏ ڪيو اٿئي. منهنجو سائين خاموش رهيو. رب جناب جبريل کي موڪليو، جناب جبريل آيو قرآن جون اهي آيتون کڻي آيو، تبت يدا ابي لهب وتب، سڄو تفصيل مان ڪڏهن ٻئي دفعي انشاء الله بيان ڪندم. رب ٿو فرمائي، ابو لهب هي لفظ چيا، ڇا چيائين؟ چي تو ان جي لاء گهرايو آ، نعوذ بالله تون هلاڪ ٿين، تباهه ٿين ۽ پنهنجا ٻئي هٿ ائين ڇنڊيائين، ڇنڊيائين. الله اڪبر، رب فرمايو، تبت يدا ابي لهب وتب، منهنجا محبوب! ان ابو لهب جا اهي ٻئي هٿ جيڪا ڇڏيا اٿئي نه، اهي ٻئي هٿ به ابو لهب جا تباهه ٿيندا، وتب، ۽ منهنجا محبوب اهو ابو لهب پاڻ به تباهه ۽ برباد ٿيندو. مان سادگي چوان جيڪو به منهنجي آقا جو گستاخ آ نه ان جي هستري کڻو پڙهوس ان جي زندگي چڱي نه ٿو الله جو قسم دنيا ۾ به عذاب ۾ مبتلا آهي ته آخرت ۾ به عذاب ۾ مبتلا هوندو. اسان کي کپي ته اسان گڏجون، متحد ٿيون، هڪ پليٽ فارم تي اچون ۽ گڏجي ڪري صحابه جي ناموس جو تحفظ به ڪيون، مديني جي مير جي ختم نبوت جو تحفظ به ڪيون، مدارس مساجد جي جنگ به وڙهون، ڏاڙهي پٽڪي جي جنگ به وڙهون، دين اسلام شريعت قرآن ۽ حرمت جي جنگ به وڙهون ته پنهنجي ڌرتيء جي جنگ به وڙهون. هن عظيم الشان اجتماع ۾ ڪو الله جو اهڙو ٻانهو آهي جيڪو واعدو ڪري انشاء الله اڄ کان پوء مان حق جي عالمن جو هر موڙ تي توڙ تائين ساٿ ڏيندم انشاء الله. ابا انشاء الله چئو الله توهان کي توفيق ڏيندو. انما الاعمال بالنيات الله توهان جي جوش جذبن کي انهن نيتن کي قبول فرمائي.